خوبصورت سونا فقیر ءَ باز براہداریں سوتے جا، آئی وتی یک طرزے ءَ، مرید بلیدی ءَ وتی حساب ءَ گوشتا، آئی وتی۔ ہمے وڑا رودرتکی بلوچستان ءِ بازیں مئے گشندہاں، جاوید جکرانی، مرید بلیدی، نیاز بلیدی، تاج بلیدی، سبزل بگٹی، وتی کرد ءَ، وتی زبان ءِ دیما روی کنگا، وتی کلچر نمائندگی کنگا، ہمے وڑا سونا فقیر ہم وتی علاقہ ءُ دمگ ءِ۔ تو شرپدار، ہما مجلس ءَ مزید زیبدار کنگ ءِ واسطہ نوں ما مرید بلیدی ءِ دگہ سوتے بیا بیا منی دلبر زہیر بیتگاں۔ اے ہم نامدار بوتا، ما وشیں وہدا ما موقع چست بکنیں ءُ سونا فقیر ءِ گوما۔ جی واجہ۔ باز زیبدار، باز خوبصورت، سونا فقیر ءِ باز براہداریں سوت مرید بلیدی ءِ گوشاں۔ تو مئے دل لوٹی ما زیادہ سوتش بکرے، تئی لک منت کہ تو مئے دیوان ءَ اتکے اور خوبصورت کو۔ ما امید انت ترا دیمترا ہم مراگشا لوٹائینیں۔ ہمے وڑا مئے ڈولک نواز کہ ہستیں عبدالفتاح، ہم تئی مہربانی کہ تو مئے مجلس زیبدار کو۔ شرفداراں، اے مجلس دیما روان انت تو ما میوزک ءِ نیمگا رویں، پدا مئے گشندہ ہم پیداکیں محمد علی براہوئی، و ما آئی ءَ ہم سوتاں اشکنیں۔ جی۔ باز وش، باز خوبصورت۔ ہمے وڑا شرفداراں مجلس رنگ بولان دیما روان انت۔ و مئے دگہ گشندہ محمد علی براہوئی ہم ساڑی بوت، ہمے وڑا ڈولک نواز منیر احمد ہم نشتہ۔ و شمئے درست دوئیناں وش اتک گوشیں۔ محمد علی براہوئی ءِ تعلق چہ ضلع صحبت پور ءَ، اے ہم رودرتکی بلوچستان ءَ سوت گوشیت۔ لازم ہر علاقہ، ہر دمگ ءِ وتی یک خوبصورتی، تو اے ایشانی عکس، ایشانی شاعری زیبا انت۔ تو اے بابت ءَ ما بایدیں ایشاناں ہوش بکنیں تو ایشانی لبزیات، زبان، گالوار وتی جاگہ بے مٹ انت۔ محمد علی براہوئی، تو وتی سفر ءِ بابت ءَ چیزے مارا ہوش کنائیں۔ تو میوزک کجا چہ اشکتا، کجا چہ ہیل گپتا، تئی استاد کے بوتا، تو اے بابت ءَ چیزے بگوش۔ مئے استاد کہ ہستیں، استاد بابا ارباب خانی۔ جی۔ آیاں شنا ہیل کتیں فن موسیقی۔ جی۔ اور ما مطلب کسانی ءَ شے بزی مئے والد صاحب ہستیں، آ دی استاد ارباب خان شاگرد ہستا۔ جی۔ ہمایاں سے ہیل کروں گڑتو گڑا استاد ءَ منا ہیل داسا۔ جی، جی۔ استاد ءَ جیکب آباد رہائش دا، ما ہمودا شداں۔ جی۔ استاد ءَ ہیل کروں۔ باز جوان۔ جی واجہ، استاد ءَ ہیل کنگ المی کہ آنی گوشداروک، چاروک زیادہ بنت۔ محمد میران جکرانی ءَ جیکب آباد ءَ چہ ہم مجلس ءِ توسیپ کتا، عبدالحمید، ایاز حسین شر چہ سندھ ءَ، درستانی منت۔ ما لوٹیں کہ شما وتی مجلس ءَ زیبدار کنگ بہ بئیں۔ ہمے وڑا نوں محمد علی براہوئی، تو چے مارا اشکنائین ات، نئے کہ براس ءَ۔ جی۔ لائیو ہے۔ برداشت کپر ای نا داخس جتائی ءِ۔ سوا نے آ بربادی ارے دا جہاں ٹی۔ اریٹ باز بیمار تموک چنا گلی آ۔ اریٹ باز بیمار تموک چنا گلی آ۔ او کرک خنتے بڑزا ہرک دا محمد علی غریبا۔ نی کہ بریسہ خدا نے ہتے، نی کہ بریسہ خدا نے ہتے، بریسہ خدا نے ہتے۔ اتو دبا باز جوان، باز خوبصورت، محمد علی براہوئی ءِ وشیں طرز، وشیں توار۔ تو واجہ، اے تو طرز شاعری گیشتر وت داتا، کے بوتا گیشتر؟ تئی شاعر کے آں، طرز کی نگار کے آں؟ اے مئے استاد ءِ کمپوزیشن ایں، ہاں۔ استاد بابا ارباب خان۔ تو گیشتر شاعری کے آں تئی؟ دگہ شاعر کے بوتا، کمپوزیشن کے آں تئی زیادہ سوتانی؟ مختلف مردم۔ مختلف استاں، لیکن ہاں۔ ما استاد ءِ کمپوزیشن زیادہ گوشاں۔ باز جوان۔ وت دی کمپوز کنگا۔ باز جوان۔ نوں ما لوٹیں کہ موقع ءِ سرا واجہ جست بکنیں۔ لیلا و لیلا، ناکو فیض محمد ہم باز براہداریں انداز ءَ گوشتا۔ نوں ما اے سوتا اشکنیں۔ جی واجہ۔ لیلا او لیلا باز وش، باز زبردست، باز خوبصورت سوتیا۔ شرفداراں، ما لوٹ ات کہ گیشتریں سوت اش بکنیں محمد علی براہوئی ءَ گوں، بلے وہد مارا موہ نہ داں۔ ما درستانی منت، بنج نواز ذاکر بلوچ، ڈولر نواز شبیر بلوچ، ہمے وڑا عبدالفتح اور ڈولر نواز منیر احمد، درستانی یک منت۔ ہاں۔ جی، طبلہ نواز، درستانی یک یک ءَ منت کہ ما مارا مجلس زیبدار کو، شویں باز جوان، باز خوبصورت۔